السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ نمیرانیں استاد شوکت سفر ءِ البم نمبر 17 ءِ سرا یک چمشانکے۔ مہروانیں چاروکاں، 17 نمبر البم ءِ نام انت چمروک منی دردانگ۔ گلیں چاروکاں، اے چہ وشمل ءِ پروڈکشن نیمگا شنگ ءُ تالان بوتگ۔ گلیں چاروکاں، ایشی ءِ ٹوٹل شئیر 12 انت۔ ایشی شئیر کجام انت ءُ شاعر کئے انت، بیائیں شمارا اے بابت ءَ ما سرپدی دیاں۔ پہلا سوت چو اے وڑا ایں کہ داسے تئی دستائیں دیم کوچگائیں، ایشی شاعریں منظور مراد، طرز داتگ گلاب جمعہ ءَ۔ دومی سوت چو اے وڑا ایں کہ پہ دوستی ءُ مہر ءُ وفا مرچی بیا باندا دیر بی، شاعر علی بخش دشتیاری، طرز استاد دینار زئی۔ سیمی سوت ہمے یکیں کارا ثوابی بکن، شاعر زبیر مختار، طرز عمر بلوچ۔ چارمی سوت وش اتکے بلوچستان، شاعر اعجاز وزر، طرز گلاب جمعہ۔ پنچمی سوت چمروک منی دردانگ، صابر ناروان، طرز استاد دینار زئی۔ ششمی سوت تئی یاتانی مدام پہ وال گوساں، شاعر مبارک قاضی، طرز گلاب جمعہ۔ ہپتمی سوت چو اے وڑا ایں کہ جنے دوستی چو نہ ایں بلے دوستی تو کتگ، شاعر سلیم ثابت، طرز ناصر بلوچ۔ ہشتمی سوت چو اے وڑا ایں کہ اے کارے نیاں گوں تو دل، امجد رحیم، طرز پارسی۔ نومی سوت روچ محشر ءِ رنگا شپ گوشے پہ من قیامت، من گوں گریتگیں چما ماہلا کتا رخصت، شاعر امام بخش بہار، طرز مہدی حسن۔ مہروان چاروکاں، دہمی سوت چو اے وڑا ایں کہ دلبر تہنا مرو، بہار علی گوہر، طرز شوکت سفر۔ 11می سوت چانپ ءُ نازینک بیت، سمین صادق، طرز شوکت سفر۔ آخری ءُ 12می سوت دستا بدے منی دستا، شاعر علی شیدا، طرز استاد دینار زئی۔ گلیں چاروکاں، اے پیتمند ءِ سازندہ چو اے وڑا ایں کہ ایشی طرز نگار استاد غلام سرور دینارزئی ءُ گلاب جمعہ ءُ اینڈ جمعہ خان۔ مہروان چاروکاں، ایشی میوزک داتگ ظہور خان زیبی ءَ، بینجو رسول بخش فرید ءَ، بانسری عابد علی ءَ، مکسنگ سید اشفاق قادری ءَ، ریکارڈسٹ رضوان راجو، ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی، ایڈیٹنگ نور احمد، کیمرامین اختر نور، سر ءُ سوج اقبال یوسف ءُ بہار علی گوہر۔ مہروان چاروکاں، ہمیش ات نمیرانیں استاد شوکت سفر ءِ البم نمبر 17 ءِ سرا ما شمارا سرپدی دات۔ امید کنیں شمارا اے ویڈیو دوست بوگ، دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ الم سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نوت شما سرا ساہیل ساچان باتاں۔ اللہ میاریں۔